مات ہئورئے سرا ات۔ گدار نویس نزر دوست۔ وابے ات کہ راستے۔ گوستگیں اہدانی تہاردیمیں آندیک ءَ پہ ترمپے آپ ءَ مرتگیں درچکے ءَ ساہ جتگ ات۔ چہ کرناں پد نامی ئیں مردمے ءَ گوں وتی چاگرد ءِ دست ءُ دوت بوگ ءَ پندے برتگ ات۔ پیادگے۔ اے دراجیں پند آئی ءَ ساری ءِ روچ ءَ چہ رودراتکی کوہاں بندات کتگ ات۔ دو روچ ءَ یکجاہ آہگ ءَ رند، دمانے ءَ کمے ساری تر کہ آئی ءَ کئور ءَ مان داتگ ات، دیم پہ لوگ ءَ رہادگ ات۔ باریں چنچو وہد ات کہ آ میتگ ءَ ودی نہ بوتگ ات۔ ہمیشی انوں الکاپیں ساہتے بیت کہ ترمپانی ہمراہی ءَ آئی ءَ لوگ ءَ سر چیر داتگ ات۔ آئی ءَ پہ دمے بالا کنگ ءِ ہاترا دارے تہت ءِ سرا تکہ داتگ ات۔ آ ہیسک ءُ ہمپان ات۔ آئی ءِ دل ءِ سرا اشتری گرانیں بارے سر پہ چک ایر ات۔ آ سک تلوسگا ات۔ آئی ءِ ساہ دم پہ ساہت اشتگا ات۔ آئی ءِ دم بند بوگا ات ءُ آئی ءِ چمانی دیما تہاری سیاہیں برکہے مان پوشان ات ءُ تالان بوان ات۔ آئی ءِ دل ءَ گرم ہوائیں پوشے گران ات۔ آئی ءِ تکانسری حد ءَ چہ گیش ودان ات ءُ آ بے سمائی ءِ منزل ءَ روان ات۔ آئی ءَ را انچو سما بوگا ات کہ جلگہیں آزمان گوں ماہ ءُ استالاں آئی ءِ تنکچیں بالاد ءِ سرا جکتگ ات۔ آ سک ژند ات، سک بے وار ات، سک گمیگ ات۔ جیگی پچ کتگ ات، دلبندی کئوشا ات۔ گوات ءَ کہ آئی ءِ دلبند دست جت، سارتی آئی ءِ جان ءِ بند بند ءَ شنگ بوان بوت۔ ہمے ساہت ءَ آئی ءَ لوٹت کہ کمے آرام کناں، کمے تچک باں، کمے دل ءَ وابا دیاں۔ بلکیں دل ءِ سر ءِ گرانیں بار تشے و سبکتر بیت ءُ بلکیں درد ءُ رنجانی گرانیں بار بے سدیں واب ءِ زرا پشت بہ کپیت یا شموشگ بہ بیت۔ آئی ءَ وتی جہد کت، بلے اے گپ آئی ءِ وسا چہ ڈن ات۔ آئی ءَ پہ ہمے نیت ءَ تھت ءِ سر ءِ ہشک بریں چیلکانی سرا تچک داتگ ات ءُ ہلت ءُ بلا چمے نز کتگ اتاں۔ ہیالانی تہا سر ءُ چیر بوگ ءُ بڈ ورگا ات۔ آئی ءِ چم بند ءُ پچ بوگا اتاں، بلے دل آگہ ات۔ آئی ءِ جیڑگ ءَ وسواس ءَ سر کشتگ ات۔ برے اے دست ءَ لیٹت ءُ برے آ دست ءَ لیٹت، بلے ہچ پہ ہچ۔ واب چہ آئی ءِ دست ءَ لگشتگ ات ءُ دور چو کسانیں تپلے ءَ گرے بستگ ات۔ سنگے دست ءَ ات ءُ گوں آئی ءَ دیم پہ دیم اوشتاتگ ات۔ ایشی ءَ پیسر کہ آئی ءَ دست سرا بکتیناں ءُ زار زارا بگریتیں، ہمے ساہت ءَ دریگ ءَ چہ ڈن گوزوکیں گوات ءَ دریگ ٹکت ءُ آئی ءِ سر ءِ میدی دست جتاں ءُ آئی ءِ بدن سمارت۔ واب نوکی آئی ءِ دلبند ءَ ایر کپگی ات ءُ آئی ءِ باتن ساکن بوگی ات۔ آئی ءِ چم نز اتاں۔ نوکی ہبینگ بوگی ات کہ یکے ءَ آئی ءِ دل ءِ بندیں دریگ ڈک ڈک ءَ جت۔ آ چہ واب ءَ جہ سرت ءُ تہت ءِ سرا نشت۔ چمانی پچ کنگ ءَ گوں آ ابکہ ات۔ انچش مارگ ءَ ات کہ گوشئے زاناں سرے ماں جنگل ءَ کپتگ یا دگہ درآمدیں دمکے ءَ پاداں داشتگ ات۔ انچش اگولو ات، سمائے شتگ ات۔ ہچ یاتی بوگ ءَ نہ ات، اینگو آنگو چارگ ءَ ات۔ ہمے دمان ءَ آئی ءِ چم لوگ ءِ دیم ءِ ٹنگتگیں چراگ ءَ کپتاں۔ آئی ءِ دل ءَ ات کہ چراگ ءِ کانچ ءَ ساپ کناں ءُ چراگ ءَ تیل ہم مان کناں۔ آئی ءَ تحمل نہ کتگ ات۔ دمک ءَ چہ گوزوکیں ساہگ ءَ آئی ءَ را ہال دات کہ روچ انگت ہما جاہ ءَ اوشتاتگ۔ چراگ ءِ چاریں نیمگ ءَ موکواں تند بستگ ات۔ چراگ ءِ کانچ تند ءُ دوتاں پیڑتگ ات۔ آئی ءَ زانت کہ پتیکاں دگہ کانچ نیست۔ ہمے یکین انت کہ دوتاں وارتگ ات۔ ساپ ءُ پلگار ءَ ساری چراگ ءِ سیتلی ءِ وٹ ہم مٹ کنگ لوٹ ات۔ چراگ ءِ بن زنگاں وارتگ ات۔ آئی ءَ جیڑت کہ چراگ ءَ تیل مان بکن ئے، بلکیں ہم بپرسائیت۔ لوگ ءِ تہ تیل ءِ بو ءَ آڈہور بیت، بلے آئی ءَ چراگ ساپ کنگی ات، چیا کہ چراگ ءِ رژن آئی ءَ را روچ ءِ رژن ءَ چہ دوستر ءُ دیماتر ات۔ آئی ءَ مدام چراگ ءِ رژن ءِ دیما بالو دیستگ کہ مرتگ ءُ کریاب بوتگ انت۔ آئی ءِ واہشت بوتگ کہ بالو مرگ ءَ پیسر وتی ہمے درد ءِ کسہ ءَ گوں ہرکس ءَ درشان بہ کناں کہ مرگ ءِ شیرکنی ءِ تام ءُ لذت وتی درور وت انت۔ آئی ءَ مدام مرتگیں بالو چتگ ءُ دست ءِ دل ءَ ایر کتگ انت۔ دست سرا مرزگ ءَ پد اپ کتگ انت ءُ گوات ءَ داتگ انت۔ آئی ءِ نز ءَ مرتگیں بالو پدا زندگ بوتگ ءُ بال اش کتگ۔ آئی ءَ جیڑت، من ہم بالوے آں۔ من ءَ ہم چراگ ءِ رژن ءَ کشتگ۔ منی بانزل ستکگ انت۔ من ہم بال کت نہ کناں۔ آئی ءِ جیڑگ آسر نہ ات۔ یک اناگہ ءَ آئی ءِ چم بان ءِ دیم ءِ لونجانیں اکساں کپتاں کہ لوگ ءِ دیوال ءِ چاریں نیمگ اکس ءَ چک ماں چک ات۔ باریں کئی کئی اکس اتاں۔ بان ءِ دیم ءَ پریمانی تہا بند اتاں۔ لوگ سرجم ءَ حجام ءِ دکان جوڑ ات۔ پرک بس اش ات کہ حجام ءِ دکان ءَ گشندہ، تامری بامردانی ءُ انی کتگیں کاڑانی اکس بیاں۔ بلے لوگ ءِ تہ ءِ اکساں ہمے زانگ ءُ پدر بوگ ءَ ات کہ اے درستیں دیستگیں ءُ پجاروکیں مردم اتاں۔ اے اولی رند ات کہ آ اکساں یک پہ یک ءَ پکا کنگ ءُ ہیرت چارگ ءَ ات۔ بان ءِ دیم ءَ بازیں اکسے کماتگ ات۔ اے ہم سکیں کوہنیں گپے ات کہ آئی ءَ روچ ءَ ہچبر لوگ ءِ دلبند پہ گیگ ءُ گور نہ دیستگ ات۔ چوناہا اے اولی بر ات کہ آ روچ ءَ لوگ ءَ ات۔ اسل ءَ آ ہچبر روچ ءَ لوگ ءَ نہ بوتگ۔ آئی ءَ ہچبر لوگ ءِ تہ ءِ چیز چو ہیرت نہ چارتگ انت ءُ پکا نہ کتگ انت کہ چے ہست ءُ چے نیست۔ شپ ءَ کہ وہدے لوگ ءَ اتکگ، انچش چراگے کشتگ، پدا واب ءَ چہ بستے کتگ، گڑا آئی ءَ وت نہ زانتگ کہ من کجا آں۔ اسل ءَ آ ہرکسی درد ءُ گم ءَ ہوار ات، ہرکسی رنجاں شریدار ات۔ اگاں کسے ءَ را کلگ ات، گڑا ہمودا میلانک ات، دوا ءُ درمان ءَ ات، جست ءُ پدا ات، چست ءُ ایرا ات۔ اگاں میتگ ءَ یکے تپیگ ات، ہم ہمے وڑ ءَ۔ اگاں کسے ءَ را چکی درداں گور جتگ ات، آ درستاں ساری ساڑی ات۔ اگاں میتگ ءَ آپ ءِ مشین ہراب ات، آ درستاں ساری نٹاں گلائش ات۔ اسل ءَ آئی ءَ ہرکسی درد بہا زرتگ اتاں۔ پہ ہرکسی ہال پرسی ءَ ہبناک ءُ چاڑناک ات۔ اگاں کسے ءَ را ماہے ءَ ساری جکگے ءَ گپتگ یا تپیگ بوتگ، گڑا ہمودا جست ءَ ات کہ تئی بلگم ءَ ہنگت ہون کیت، تئی سینگ ہنگت سچیت، ترا ہنگت سرشپ ءَ تپ گیپت۔ آئی ءَ ہچبر اے بابت ءَ نہ جیڑت کہ بوت کن، بلکیں تیزگامیں وہد گاماں بداریت ءُ وتی آئینی پرگ ءَ دگہ دیمے تاب بداں۔ آئی ءِ چماں باندات نہ دیستگ ات۔ آ ہچ ءِ سماہ ءَ نہ ات۔ بس گوں مرچیگ ءَ گر ءُ چیل ات۔ اگاں آئی ءَ را کمے شبین بوتیں کہ باندا اے بے وپائیں وہد منا چو دورسریں کئور ءَ لیپ دنت، ابیتک ءُ تہنا کنت، گڑا بلکیں آئی ءَ ہمے بابت ءَ کمے جیڑت، وتارا وت نہاد ءُ قیمتے دات۔ بلے ناں، اے وہد ءَ آ بے سما ءُ بے پرواہ ات ءُ بس ہما ات کہ ہرکسی درد ءُ جیڑہ ءَ ہوار ات، ہرکسی کار ءُ کمک ءَ شمار ات، ہرکسی درد ءِ کوپگان ات۔ مردماں نزانت انسانے کہ ملائکے۔ میتگ ءَ را دوست ات ءُ مردماں حد ءَ گیش دوست ات۔ مردم گپ ءَ کپتاں، ہرکس ءَ گوشت، منی زامات ایں۔ داد محمد منی کرا سانگ ءَ دلمانگ ایں، من زوران ایں۔ بلے باز وہد ءُ مدت ءَ پد کہ آئی ءِ نیمگ ءَ ہچ پسہ نیاتک، ہرکس دلپروش ات، من نزوران ایں۔ منی کرا سانگے لوٹتگ، بلے من نزرتگ۔ آئی ءَ اے وڑیں بے سر ءُ پادیں باز کسہ اشکتاں۔ باز براں آئی ءَ جیڑت ءُ کندت۔ آئی ءَ وت نزانت کہ اے منی وشبہتی یا کم بہتی ایں۔ وت سر ءَ وت نام ءُ دپ ات یا ہرکسی دپ ءَ ات۔ بلے آئی ءَ ہچبر اے نہ لوٹتگ ات کہ کسانیں جیڑہانی سرا پگر بکنت یا وہد زوالی بکنت۔ ہرکسی تب ایں۔ ہرچی گوشت کن بگوشیت، منت شمال ایں۔ دمانے بچکند ءَ پد بے تواری ءَ آئی ءَ را مان روپت ءُ کوار ءَ کت۔ آ چرتا کپتگ ات۔ گواچنی گپ اش ات کہ میتگ ءِ مردمانی ناپگ پیر ءُ درگاہانی سرا کل اتاں یا مسیت ءُ چرچانی دیما بے حال اتاں۔ چیا کہ آہانی نگاہ بس پیر ءُ مرشدان ءَ سک اتاں۔ برے برے آ وت کہ گڑ ءُ منج ءَ کپتاں، گڑا آہاں گڈی لنکک دپا کت ءُ توبہ کت۔ مرد تاں جنی آدم درست یکیں اگریچ ءَ تاپتگ ات ءُ نیم پہتہ ءُ نیم ہامگ ات۔ نہ گہے توسیپ بوت، نہ کسرکندے۔ گدی ءَ کہ کجام نیمگ ءَ وال بندات بکتیں، مانا یک ات، انچو کہ پیر ءُ درگاہ۔ ہمے رنگ ءَ واز ءُ تقریر۔ چم ءُ ظاہر ءَ انچیں مردم اتاں کہ چم ءَ بکتین اتاں، سالانی سال در مکتین اتاں، بلے باتن ءَ جپ اتاں، اندر ءَ جشگ ءُ لہڈ اتاں، یکے دومی ءِ گٹ ءِ ہوناں تنیگ اتاں۔ آہاں بس پہ وتا روچے پروردگارے ٹہینت ءُ سجدہ ءَ کپتاں۔ اگاں وہداں آہاں زوت پالات ءُ پدر کت، آ کہ مردماں چہ دل یکیم نہ بوتاں، گڑا پہ وتی بادشاہی ءِ مہکم ءُ برجم دارگ ءِ واستا مردماناں ہپتمی آزمان ءَ عرش ءُ کرش ءِ بیم ءِ چیرا پالومپ گٹا دات ءُ لکو کتاں ءُ وتی کار ءُ کوشست گیش پلگارگ ءِ جہد کت۔ اگاں کسے ءَ ایرچاری بکتیں، چاریں نیمگ ءَ ڈنڈ ءَ چہ ابید دگہ ہچ پدر نہ بوت۔ درست زندگ بوگ ءُ چم پچ کنگ ءَ ساری مرتگ اتاں۔ آئی ءِ واب ءُ نیم وابیں چماں بازیں چیزے گار ءُ پدر بوگ ءَ ات۔ لوگ ءِ دیم ءِ زنڈیں کنر آئی ءِ چماں برے دو اتاں ءُ برے یکے ات۔ کنر ءِ سر ءِ کلی برے یکے ات ءُ برے رمے اتاں۔ آ انگت وتا تہت ءِ سرا دزموش کنگا ات کہ چہ ماسی شمساتون ءِ کروس ءَ ساری مسیت ءَ ملا ءِ بانگ ءِ توار بوت۔ ادا کس نیست۔ ہدا بیگواہیں۔ آ گڑت۔ اے توار چہ کجا؟ او پدا اے توار پہ آئی ءَ نوک ات۔ اولی رند ات کہ چشیں ترندیں گالوار ءَ گوں دلگوش ات۔ آ انگت پہمگا نہ ات کہ چونیں گالوارے ءُ چہ کجا نازل بوت۔ پدا یکے ءَ آئی ءَ را دست گون جت ءُ ہمے دانک گوشتاں۔ آئی ءَ وتی دل ءَ گوشت، ہدا بیگواہ نہ ایں، بیسہ باور شتگ۔ آئی ءَ چم اینگو آنگو تاتکاں، ہچ نہ دیست۔ ہمے پسہ دات۔ ہمے یکیں جست ءَ پد بے تواری بوت۔ آئی ءَ چم دیوال ءَ جتگ اتاں۔ بیسہ کجا شتگ؟ ایشی ءَ پیسر کہ آئی ءَ وت ءَ پسہ بداتیں، پدا ہمے ساعت ءَ ہما توار ءَ بے تواری پروشت۔ پدا آئی ءِ دل ءَ یکے ءَ آئی ءِ دست گپت ءُ کمے ژامبلینت ءُ جست کت۔ آ گڑتگ ات۔ ہمے دمان ءَ آئی ءِ چم لوگ ءِ دیم ءِ درتکگیں آندیک ءَ کپتاں۔ آ جست ءُ پرسو ءَ دوئیناں شمشکار بوت۔ آندیک لوگ ءِ دلبند ءَ سادے ءَ پاہو داتگ ات ءُ دیم ئے گوں لوگ ءِ دپ ءَ ات۔ آندیک ءَ گوات کم کم ءَ چو گوانزگ ءَ شیک دیگ ءَ ات۔ آئی ءَ دیست کہ آندیک ءِ تہا یک مردمے ہم تیز تیز ءَ شیک ورگ ءَ ات۔ آئی ءَ ہیال کت کہ آندیک ءَ ساد گٹا نہ ات۔ آندیک ءِ تہ ءَ ہمے مردم ءَ ساد گٹا ات کہ گوات ءِ دست ءَ شیک ورگ ءَ ات۔ پادے بن ءَ رسگ ءَ نہ اتاں۔ ءُ اے دمان ءُ آ دمان ءَ ساہ ءِ سدگی ات ءُ بے ہاٹیگ بوگی ات۔ پدا اناگہ ءَ آئی ءَ آندیک ءِ تہا ایرچاری ءِ جہد کت کہ اے بے گناہ ءُ بے پسات کئے انت ءُ کئے بوت کنت؟ چیا سادے گٹا لوپ انت؟ چیا مرگ ءُ زند ءَ گوں بند ءُ گلائیش انت؟ چیا چمے سٹتگ انت؟ پدا آئی ءَ دیست کہ ہمے آندیک ءِ تہ ءَ مردم گوں وتا جنگ ءَ ات، گوں وتا ہبر ءَ ات، گوں وتا گلہ ءَ ات۔ پدا کترہ ءَ پد آندیک ءَ ہال دات کہ انوں ادا یکے ءَ پند برتگ، گمانی جنگل ءَ ایر بکتگ ءُ بیگواہ بوتگ۔ بیسہ کجا شتگ؟ دومی واری ءَ۔ اے ہما توار ات۔ اے بری یکے ءَ آئی ءِ مید سمارتاں ءُ نرم نرم ءَ جست کت۔ بیسہ کوہ مراد ءَ شتگ۔ آئی ءَ پہ بے سمائی ءُ پہ دیم ہمے پسہ دات۔ حج ءَ شتگ۔ آئی ءِ نز ءَ ہما توار ءَ پدا جست کت۔ اناں، سعودی ءَ نہ شتگ، زیارت ءَ شتگ۔ پدا آئی ءَ پہ زانت یا پہ نازانتی پسہ کت۔ پدا ہما توار ءُ جستانی رمگے گون ات۔ کوہ مراد، حج، سعودی، موت، زندگی، بہشت، دوزہ ءُ من۔ بلے آئی ءِ ہیال ادا نہ ات کہ اے جستانی پسہ ءَ چہ کجا بیاریت۔ پدا آئی ءِ دل ءَ درست مردم اتاں۔ انسان ءِ ہچ نام ءُ توار پد ءُ رندا گواہ نہ کت۔ ہمے دمان ءَ جمبری پٹے ءَ آزمان ساہگ کت۔ من ءَ ہور چیا دوست بیت؟ آئی ءِ دل ءَ آئی ءَ وتارا وت جست۔ مرگ ءَ چیا نہ ترسیت؟ من ءَ آزمان ءِ رنگ ءَ گوں چیا مہر انت؟ آئی کمے چرت جت ءُ گنگ بوت۔ آئی ءِ جند ءِ کرا آئی ءِ جستانی پسہ نیست ات۔ آئی ءَ را کہ وتی جستانی پسہ دست نہ کپتاں، آ تہنا بوت۔ بے توار ءُ ابیتک بوت۔ بے تواری یک لدے ءَ مان دیان ات۔ انچوش سما بوت، گوشئے توار مرتگ ات۔ توار ءَ اینچکا ساہ ہم نہ جت۔ ہمے دمان ءَ بے تواری ءَ آئی ءَ را چو وروک ءَ وارت ءُ ابیتکی ءَ آئی ءَ را چو پکی ءَ شت۔ اے کترہ ءَ آئی ءِ ساہ ءِ روگ ءُ آہگ ءِ توار ءُ دریگ ءَ چہ ڈن گوزوکیں گوات ءِ چڑکہ ءَ ابید دگہ ہچ سکن نیست ات۔ آئی ءَ مارت کہ بے ساہ سک دیرے چداں لڈ ءُ بار کتگ ءُ رپتگ، دگہ دیمے شتگ۔ آ دل جنگ ءَ ات کہ کوہ مراد ءَ شتگ یا وتسرا وت آئی ءَ گمان کت کہ ہدا بیگواہ نہ انت۔ بے ساہ ادا نہ انت۔ بے ساہ وتا داشت نہ کن۔ وتسریں، پاد پچیں، وت مئیلیں۔ ہمے ساہت ءَ آئی ءِ چم دریگ ءَ چہ ڈن تاپ ءَ داتگیں گدانی ساد ءِ سرا دو شانتل ءَ کپتاں کہ وتارا گیگش کتگ ات ءُ سنٹ ماں سنٹ ات۔ یک دومی ءَ سک سک کنگ ءُ ہلوت ءَ اتاں۔ شانتلانی بے ترک ءُ سرپر، سبکیں گوشمالی، یک دومی ءِ سنٹ ماں سنٹی ءَ آئی ءَ را ہما ہورکیں ندارگانی بہتاوریں یاتاں پرینگ ءَ ات کہ چہ بے حاجتیں مہر ءَ سر چک اتاں۔ ہما یات کہ بیگواہیں دل ءَ پہ طلب چتگ ءُ نزارتگ اتاں، بلے ظالمیں چاگرد ءَ پہ بے دلگوشی ہٹ کتگ ءُ گوستگ اتاں۔ ہما واب کہ آئی ءَ پہ مطلب ءُ مانائے دل ءَ داشتگ اتاں، بلے میتگ ءِ ہما وش نیاتکاں ولگوج کت ءُ لپاشتاں۔ اے بابت ءَ کس ءَ ماں ہیالاں نہ جیڑتگ ات کہ چشیں ترندیں ساہتے کیت کہ اوشت ءِ آماچ بیت، پہ دعا ءُ پریات ہم نہ جنزیت۔ دمانکے آئی ءَ را جیڑگاں ایر برت۔ پدا آئی ءَ دیست داں بائیان ءِ لنگیں ہر ءِ بنجاہ ءِ کد گوات ءَ شنگ شانگ کتگ انت۔ بوہیر ءِ اشتر دار ءَ گوں بستگیں پاد چو مار ءَ پیچ پیچ ات ءُ ناکو نیکسال ءِ رمگ ءِ تچوکیں دنز گوات ءَ گون ات، دیم پہ دریگ ءَ پیداک ات۔ لوگ ءِ دیم ءِ زنڈیں کنر ءَ گوں بستگیں شکو کہ سادے نزور بوان ءُ سڑان ات، بلے اے ساعت ءَ کنر ہم ہشک بوتگ ات۔ یک ءُ تہنا برہنگ ءَ میلانک بوگ ءَ دمے برتگ ات۔ وتی پچ ءُ پوشاکے در کتگ انت۔ شکو انگت ءَ نرم نرم ءَ شک ورگ ءَ ات۔ پدا مشک ءِ چیرا وپتگیں سیاہیں منڈ توکی۔ توکی وتی گوش چنڈتاں ءُ چہ دریگ ءَ کرنزان ءَ گوست۔ ہمے ودار ءَ ات کہ آئی ءِ چمانی رژن رپت ءُ شت۔ آئی ءَ ہچ نہ دیست، ہچ میم نہ کت، ہچی نہ اشکت۔ نے مردمے بو بوت ءُ نے انسان درا بوت۔ آئی ءَ وتی من ءَ سک دور مان داتگ ات، سک دور رپتگ ات۔ انچوش دور شتگ ات کہ ہچ توار آئی ءِ پداں کش کنگ ءَ نہ ات۔ بلے انگت کانچ ءِ تہ ءِ عکس آئی ءِ چمانی دیما شیک ورگ ءَ ات۔ آندیک ءِ تہ ءِ عکس ءِ گندگ ءَ گوں آئی ءِ ریستگیں دازانی اوتاگ سست۔ آ پہ بے وسی ژپگ ءَ یک نیمگ ءَ ایر بوت۔ آئی ءِ چم پچ اتاں، بلے روکش مان نیست ات۔ کانچ ءِ پریم ءِ رژن ءَ آئی ءِ چمانی تاگت گیشتر کشتگ ات۔ آئی ءَ وتی چم بند ءُ پچ کتاں، بلے عکس انگت دیما ات۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔